تیݙے کولوں پیش وے۔ ہائے ہائے، کاٹن دا سوٹ گھن ݙے۔ سارے معاشرے دی خیر، زندہ باد۔ تیݙا وقت جو ہے۔ جیو کلیم شہزاد۔ تیݙی کھل کیوں نکل ڳئی ہے؟ تیݙا وقت جو ہے، او تیݙا وقت جو ہے، ہر وقت سڄݨ او۔ تیݙے در تے شام سویر کھڑے نی۔ کیویں؟ تیݙے در دھو دھو کھڑے پیندے ہن او۔ تیݙے چپ کر چمدے پیر کھڑے ہن۔ میݙا کوئی کائنی ہک ساہ جتنا غریب جو ہاں۔ توں ڈھیر جو ہئیں، تیݙے ڈھیر کھڑے نی۔ کیویں؟ ہن طوطے اشتر او توݨی، بھل جے تئیں ٻیر تے ٻیر کھڑے نی۔ اڄ ڈھل پیا تیݙا اساں ازماوݨے، سکیاں دی شادی اتے سوٹ نواں پاوݨے۔ اڄ ڈھل پیا تیݙا اساں ازماوݨے، سکیاں دی شادی اتے سوٹ نواں پاوݨے، سکیاں دی شادی اتے سوٹ نواں پاوݨے۔ اڄ منگی دی، اڄ منگی دی، تیݙے کول پیش وے، میکوں کاٹن دا سوٹ گھن ݙے۔ ہائے ہائے، میکوں کاٹن دا سوٹ گھن ݙے۔ حاجی فیاض زندہ باد۔ خاص طور تے اعجاز بھائی صرف میکوں سݨݨ واسطے آئے، شہزاد بھائی، حاجی فیاض، بڑی مہربانی، اجمل بھائی، شادی مالک، شہزاد بھائی۔ آ ڈھل ݙیکھ ساݙے حال فقیراں ہن، پیریں وچ چھالے آندے، ڳل وچ لیراں ہن۔ شہزاد بھائی، بڑی مہربانی۔ سامݨے مائیک ہووے، ہائے ہائے۔ عزت تاں ہوندی کریے، جیڑھا عزت دے لائق ہووے۔ جی۔ آ ڈھل ݙیکھ ساݙے حال فقیراں ہن، پیریں وچ چھالے آندے، ڳل وچ لیراں ہن۔ پیریں وچ چھالے آندے، ڳل وچ لیراں ہن۔ تئیں وی تھیوݨا، ہائے ہائے، تئیں وی تھیوݨا ہے، تئیں وی تھیوݨا ہے اللہ سئیں دے پیش وے۔